صبحتون بخیر و پرفایز باشد کاربران گرامی آزادی ویدیو. امیدوارم در هر کجایی که هستید خوب و سلامتید و البته همراه با رادیو آزادی که پیوسته تلاش میکند شما رو در جریان خبرهای تازه بگذارد. ساعت به وقت پرگر است و هفت است و من شالگل خوجا آماده هستم که نوگانی ها رو برای شما بگم. اما قبل از این نگاهی می‌افکنیم به وضع باد و هوا. در پراگ هوا امروز ابری اما 23 درجه گرم می شود. در مسکو پایتخت روسیه هوا بارانی است. پیش بینی می شود که حرارت در دوام روز 18 درجه را تشکیل نماید. در دوشنبه مرکز تاجیکستان باشد هوا ابری خواهد بود. گرمی روزانه به 31 درجه می رسد. دادگاه نویه شهر توس ولایت ختلان یک مرد 48 ساله را با جرم آلوده کردن همسرش و چند زن دیگر با ویروس نورسایی مسئولیت بدن به 5 سال زندان محکوم کرده است. مقامات دادگاه روز 4 سپتامبر گفتند این مرد دوره جزا را در محبس نظامی سنگین پسی سر میکند. مرد و نزدیکانش شکایت نکردند. حکم به اجرا در آمده است. این ساکن نویه شهر توس در ماه اپریل امسال در یک عملیات نیروهای حفظی حقوق دستگیر شده بود. پرونده او را بر اساس ماده 125 کودکس جنایی تاجیکستان یعنی سرایت کردن به اینفکسیون ویچ نسبت 2 یا زیاده شخص بررسی نمودند که از 5 تا 10 سال زندان را پیش بینی میکند. طبق اطلاع مقامات شهر توس این مرد 5 سال پیش هنگام مهاجرت در روسیه با ویروس نورسایی مسئولیت بدن گرفتار شده است. و گفته مقامات تفتیشاتی او در مهاجرت بنابر صادر کردن جنایت 1 سال زندانی نیز بوده است. اما مقامات نگفتند که این مرد در داخل زندان به این بیماری گرفتار شده است و یا قبلا به این بیماری مبتلا بوده است. شماره آنهایی که از همخوابگی با این مرد آلوده ویروس اسپید شدند نیز اعلان نمی شود. به حساب میانه هر روز در تاجیکستان از 3 تا 4 نفر به ویروس نورسایی مسئولیت بدن آلوده می شده است. در 3 سال اخیر 6 ساکن تاجیکستان با اتهام دیده و دانسته آلوده کردن دیگران به ویچ بازداشت و علیه آنها پرونده جنایتی باز شده است. مسئولان خبرگزاری آزیا پلوس گفتند با تلاش‌های خود برای برقرار شدن دسترسی به وبسایت این رسانه از راه‌های قانونی ادامه می‌دهند. آنها امید دارند که مقامات بلندپایه کشور نیز به این مشکل توجه می‌کنند. مسئولین خدمات علاقه تاجیکستان میگویند دست نورس شدن وبسایت رسمی اجنسی از روز 19 آگوست مورد بررسی است و رخ دادن چنین حالت میتواند نتیجه دخالت از بیرون باشد. ولی متخصصان بین‌المللی فناوری‌های نو میگویند دیگر شدن یک علامت در سراغ تکنیکی دستکاری انسانی است و میتوانست در داخل کشور و جانب افرادی که به آن دسترسی دارند انجام شود. با گذشت نزدیک 3 هفته از اشکار شدن مشکل و هم از جانب خود مسئولین آزیا پلوس مشخصاً اشاره شدن سبب دست نورس شدن وبسایت مقامات این قضیه را شرح نمیدهند. از جمله هیچ نهادی مسئول به قیدگیری دومین‌های محلی و نوظر از فعالیت شبکه‌ها مثل خدمات علاقه و شرکت تاجیک تلکام به نامه‌های آزیا پلوس اوید به حل مشکل فنی پاسخ نداده است. آزیا پلوس گروهی رسانه‌های مستقل است که سال 1996 تأسیس شده از خبرگزاری، نشریه و شرکت تلویزیون و رادیو عبارت میباشد. اسم رخنه شده وبسایت این گروه مطبوعاتی که برای انعکاس کل فعالیت خبری و تجارتی این سازمان خدمت میکند پیشبرد فعالیت‌های شرکت را مشکل کرده است. بخش مهم فعالیت این شرکت به تبلیغات و رکلام تجارتی مربوط است که درآمد مالی آن را تامین میکند. قرار است چرخه دوم نیروگاه برکوبی راغون 9 سپتامبر در جشن استقلالیت تاجیکستان به استفاده داده شود. گفته می شود که در مراسم بهره برداری پرزیدنت کشور امالی رحمان شرکت می ورزد. چرخه یکم راغون ماه نوامبر سال گذشته فعال شد. دو چرخه نیروگاه راغون به طور موقت نصب شدند و موافق نقشه تا سال 2021 برق استحصال می کنند و بعداً عوض می شوند. طبق اطلاع رئیس شرکت برق توجیک چرخه اول نیروگاه در 6 ماه اول سال روان بیش از 210 میلیون کیلووات ساعت نیروی برق استحصال کرده است. راغون از طرح پرخرج‌ترین در تاجیکستان از سال میلیون ها سومونی برای آن صرف می شود. منبع خرج از بودجه دولت و پولی است که در آغاز ساختمان از مردم در عوض سهمی ها جمع کردند و یوروبوند هایی که به مبلغ 500 میلیون دلار به شرکت های خارجی فروخته شده است.
бориس джонсон нахуст вазири бритониё ки мехост интихоботи парлумонии зудрас баргузор кунад дар райгирии рӯзи 4 сентябр муваффақ нашуд. барои эълони интихобот ӯ ба раъи мувофиқи 434 вакил эҳтиёҷ дошт, аммо дар ҷаласаи парлумон фақат 298 нафар пешниҳоди ӯро тарафдорӣ карданд. борис джонсон гуфт барои баргузории интихоботи зудрас дигар бора талош мекунад. рӯзи 4 сентябр ҳамчунин парлумони бритониё қарореро қабул кард ки иҷоза намедиҳад борис джонсон кишварашро бесозиш аз иттиҳоди аврупо хориҷ кунад. дар райгирӣ вакилони мухолифи давлат аз ҳизби коргарӣ ва идеи вакилони норозӣ аз худи ҳизби муҳофизакори бритониё рӯзи 4 сентябр ин қарорро дастгирӣ карданд. дар ин санад ҳамчунин аз нахуст вазир борис джонсон хоста шудааст аз иттиҳоди аврупо дархост кунад ки замони хуруҷи бритониёро то рӯзи 31 январ ва то замони ҳосил шудани созиш ба таъхир андозад. ҳоло қарори мазкурро бояд палатаи болоии парлумони бритониё тасвиб кунад. борис джонсон ваъда дода буд ки кишварашро то рӯзи 31 октябр бо созиш ва ё бидуни созиш аз иттиҳодияи аврупо хориҷ мекунад. ӯ гуфт агар вакилон ба ин кораш мухолифат кунанд, интихоботи парлумонии зудрас эълон хоҳад кард. имрон хон нахуст вазири покистон дастур додааст ки барои решаканд кардани ришваситонӣ дар ду постгоҳ дар ду шоҳрои муҳим ки то ба афғонистон меравад чора биандешанд. дар як ёддоште аз рӯзи 4 сентябр дафтари нахуст вазири покистон гуфтааст манобеи беном ба нахуст вазир аз он хабар доданд ки маъмурони пулис, гумрук, артиш дар шоҳрои карочӣ аз мошинҳои молу коло фақат ришва местонанд. дар ёддошт омадааст метавон 800 пуле ки аз ронандагону тоҷирон дар шоҳраҳои карочӣ, турхан ва карочӣ чаман мегиранд бо мақомот дар сатҳи болотар тақсим мешавад. аз ин рӯ имрон хон ба мақомоти марбута дастур додааст шеваҳои тафтиши мошинҳоро бознигарӣ кунанд, шумораи постгоҳҳоро коҳиш бидиҳанд ва ё постгоҳҳои алоҳидаи ҳар ниҳодро муштарак бисозанд. роҳи 1820 километри карочӣ турхам яке аз шоҳроҳои асосии покистон аст ки шимоли кишварро ба ҷануб мепайвандад. он аз вилояти синд сар мешавад ва то ба шаҳри марзии турхам дар вилояти хайбар пахтунхоҳ мерасад. шоҳрои карочи чаман 800 километр аст ва шаҳри квета мегузарад ва ба шаҳри бандари чаман дар вилояти балуҷистон мерасад. дар пайи нашри филме аз маросими издивоҷи як духтари 9 сола бо марди 22 сола дар коҳилгӯя ва боираҳмади эрон, раиси додгоҳи ин вилоят аз бекор кардани ин ақди никоҳ хабар дод. масъули додгоҳ гуфтанд бар асоси моддаи 5 қонуни ҳимоят аз хонавода алайҳи мард, наздикони духтар ва марди никоҳкунанда ҷурм эълон шудааст. нашри хабари издивоҷи духтари 9 сола бо марди 22 сола дар яке аз деҳаҳои коҳилгӯя ва боираҳмад ҳодисаи тоза нест, балки бахше аз як достони тӯлонист ки ба вижа дар 15 соли ахир боис ба баҳсҳои густурда будааст. нахустин ҳушдорро дар бораи издивоҷи кӯдакон ба соли 2006 рост медиҳанд ки гузоришҳое дар бораи издивоҷи беш аз 33 000 духтари зери 15 сол нашр шуда буд. 4 соли баъд вақте натиҷаҳои шумориши аҳолӣ чоп гашт, расонаҳо гузориш доданд ки 42 000 кӯдак дар замони издивоҷ аз 10 то 14 сол доштанд. чопи ин оморҳои талх сабаб шуд ки дар даҳаи гузашта баҳсҳои ҷиддитаре дар бораи ҳуқуқи кӯдакон дар эрон матраҳ шавад. бар асоси қонуни шариат синни балоғати духтарон 9 сол ва синни балоғати писарон 15 сол аст. синни расмии издивоҷ дар эрони пеш аз инқилоб 18 сол барои духтарон ва 20 сол барои писарон таъин шуда буд. вале таъкид шуда буд ки дар сурати ризояти додгоҳ духтарони аз 15 сола боло ҳам метавонанд издивоҷ кунанд. мавзӯи издивоҷи духтарон танҳо хоси эрон нест. дар гузорише ки созмони юнисеф соли 2014 нашр кард, шумораи издивоҷи духтарбачаҳо дар саросари ҷаҳонро 700 миллион нафар эълон кард. дар ин солҳо бархе кишварҳо аз ҷумла Арабистони Саудӣ иқдом ба мамнуияти издивоҷи афроди зери 15 сола карданд, вале то расидан ба вазъияти матлуб роҳи тӯлонӣ мондааст. бозам бармегардем ба хабарҳои Тоҷикистон. агентии назороти давлатии молиявӣ ва мубориза бо коррупсияи Тоҷикистон аз боздошти як масъули комиссарияти ҳарбӣ дар ноҳияи Деваштичи вилояти Соғд хабар медиҳад. Достонҷон Тухтаев ба он муттаҳам мешавад ки бо истифода аз вазифа аз шаҳрванд А барои ба номи писараш тайёр карда додани билети ҳарбӣ 8000 сомонӣ талаб кардааст. бино ба иттилои манбаъ, номбурда аз ин маблағ 6000 сомониашро гирифта, аммо ваъдаашро иҷро намекунад. дар нисбати ин масъули зершӯъбаи даъват ва тайёрии ҷавонон ба хизмати ҳарбӣ барои қалоби парвандаи ҷиноятӣ оғоз карда шуд ва баъди тафтиши пешакӣ ба додгоҳ ирсол гардидааст.
دو سیاح خارجی در تعمیر و ترمیم و با تجهیزات موثر تامین کردن بیمارخانه دهه بسیط وادی برتنگ سهم گذاشتند. جهانگردانی که یکی از آلمان و دیگری از شویتزاری است بارها از وادی برتنگ نوع روشن واقع در ولایت مختار کوهستانی بدخشان دیدن کردند و نزدیکی با مردم این منطقه آنها را به دراز نمودن دست کمک وادار نموده است. وادی برتنگ از مرکز نوع 10 کیلومتر دور است و در فصل زمستان بنابر بسته شدن راهها ساکنان امکان تا بیمارستان مرکزی بردن بیماران را نداشتند. تعمیر بیمارخانه با مساعدت این دو سیاح اروپایی 3 سال ادامه کرد و همین ماه انجام یافت. با گفته سردختور بیمارخانه سیاحان در مجموع 950,000 سومانی برای تعمیر و با تجهیزات مجهز کردن بیمارخانه صرف کردند. امروز دسته منتخب فوتبال تاجیکستان بازی اولینش را در مرحله دوم انتخابی قهرمانی جهان 2022 مقابل منتخب قرقیزستان انجام می‌دهد. این بازی گروه F در ورزشگاه مرکزی شهر دوشنبه بگاه شروع می شود. دسته های منتخب ملی تاجیکستان و قرقیزستان از این پیش با هم 12 بار روبرو شدند. در 7 بازی فوتبال بازان تاجیک غالب آمدند. 3 دیدار با پیروزی فوتبال بازان قرقیز خاتمه یافته، 2 بازی مساوی شده است. و بینندگان عزیز، چون همیشه در پایان صحبت از قرب اسعار خارجی برای امروز میگویم که از سوی بانک ملی تعیین شده است $1 9 سومانی و 69 درم، 1 یورو 10 سومانی و 68 درم و 1000 روبل روسی برابر است به 145 سومانی و 70 درم. این چند خبری بود که تو این لحظه ها به دست من رسید. خبر از این بیشتر در پیش است چون روز نواغاز شده است و فکر میکنم در دوام روز حتما شما از آن را خواهیم دید در بخش مستقیم در تقدیم سرخطهای روز و همینگونه در برنامه خبری که فراگیری موضوع داغ تاجیکستان و جهان است. که با ما بودید و من شما را منتظر می شوم. روز خوب داشته باشید. برای کار.